حصر متن زبالو سابر زينات تلونا اسكا موداتا نختكتاتلنا بخبرنا عدم بعال مسرتا فولي وفرتات سراوت إثيوبيا أبز خبرلو زلو وان 4 بانكتات تسرقهم حاديرهم كاب رئيس كتما أديس أبابا أب 30 كيلومتر رحقات التركب لسلولتا أزياك أربع زغونت ملو كتما أبز سمون دي كبيرنا يتتا سقات أقات إموا أدلو بمسارة ترخب حبريتا قدام سر أبي أحمد أبدون بيدولو أب زمراحلو زنبر أوان سراويت ناصنت أورومو ويدما أولا أبتا كتما حديرهم كم زوزو تقاليزو بتعلتتي دما أبتا كتما زركبو 4 بانكتات تزريفهم كم زحادرو نبر تقاليزو مالو زعبازي استفت أما زرفا بانكتات استفلالي رئيتوتات يوهبو ألو سراويت ناصنت أورومو ويدما WBO بتيزوات حبريتا مسارت سراويتو أب كمزي عينت ناي زرافة تكبرات كمزي وافر بتدقاقامي كقلت سانيحو إيو إذا فتعمزي أب تزوبا زلو قونتن دحنتن كارات فاينانسن أب حدقا كمزو لأزم ملخت كوينو نتي أمونكو منكسن عطقاتن زلو ناي حبريتا كوينات زك ألح مخانو تعذبتي يقلتو قصيلو زلو زينا دما ايت جوار محمد نجنرال صادقان زهابو وقصا ايو مالتي كبرات تخاتلتي ايت جوار محمد نجنرال صادقان زهابو وقصا تنتنان ابز قربا غيزي جنرال صادقان وق بحصير غيزي كنبقو اينا مالتهم سعيبو بوليتيكينيا جوار محمد حيال تجتن تنتنان هيبو الو جوار ابز هابو ريتو جنرال صادقان ካብቶም ኣብ ሃገርና ዘለው ብሉጻት ናይ ውግእ መስተንክራት ወይ ድማ ኢንተሌክቹዋልስ ሓደ ምዃኖም ጠቂሱ እንተኾነ ግን እቲ ውግእ እዚ ብሓፂር ግዜ ከብቅዕዩ ማለቶም ኣዝዩ ከም ዘደንገጾም ገሊጹ ጀዋር ኣብ መብርሂኡ ውግእ ብቆፀራ ይጅመር ይኸውን እምበር ብቆፀራ መዓልቲ ቆፀራ ኣይውዳእን እዩ ብምባል ኣብ ዓለም ብሓፂር ግዜ ክውዳእ እዩ ተባሂሉ ዝተጀመረ ግናኸ ኣዝዩ ሕማቕን ነዊሕን ዝኾነ ውግኣት كم أبنت على الله نأبنت جورج بوش نأمريكا حيزو ناب إيراق كأتو خلو بحتر جزي ودي إيه انت بلاكوا توقعن نعشر عامات تأكل سانيحو تريليونات دولارات كم زاد فأزخا خيرو كمون بريزيدانت روسيا بوتين نكيف ويدما يوكرين بخلتا سامون كقوطات رأيه إلوم وقعكوا انت جمرو عمشت عامات مليو توقع كساب حجي كم زي بقاعة تقيسو أب هاجرنا ون استجبروا وقعت بسامونات كودو أيام تبعيلهم نجزعت عملات كم زوسدو أبرهو كتصيلو جوار كتنتن كلو وقع حنساب مستجمرة قدايو كاب إيد أتوم جمروا كم زوتن أتفيشكا مودعتا أب إيدهم كم زي خون أتنكيو وقع كجمر كلو أتهاجر كم بورد تشيز ويدما هم تشيز بورد بمقان استفلاليو عدم لخاوي حيلتات كم واشنطن موسكو بيجينغ تيل أبيب رياض أنقرة أبو دابي زأمسلو إيدهم كم زأتولو نتقلبلاو كم زبارعو أسمير له الله أم وداتا حزب تقراي نزحالفو حايلو عامتات أم مكرا كم سنحة تقيسو حجدما كالا حدش وق كم كحسب كم زي قبو بمقلاص حزنو قاليت الله قصيل زلو زينا دما ازوم امسلي تريوم زلوخم سرا اززت سراويت تግራይ መግለጽ ክህቡ ምዃኖም ተዘሪቦሎ ኣብ ቀረባ እዋን ናብ አዲስ አበባ ዘምርሑ አዘዝቲ TDF ነበር ኣብ ዝቕፅሩ መዓልታት መግለጽ ክህቡ ምዃኖም ተፈሊጦሎ ነበር ፕሬዝዳንት መግዚያዊ ምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ድሕሪ እቲ ዕልዋ ክብል ዝገለጾ ተግባር ሓይልታት ትግራይን ሕወሓትን ኣብ አዲስ አበባ ተረኺቡ ንመራኸብቲ ሓፋሽን أمباسادراتن مبرهين مجلسن مهابو زكريو كالي ما زرارب كوينو زلو زعباد ما قوداي أبون ودن أزازي كالتوف ملاش سودان جنرال محمد داغالو حميتي ويدما ناي تي توم تقامت ناي سودان النبلوم ناي حميتي محمد داغالو ناب أوغندا متاو زفلتيو نزي سعيبو بريزيدانت أوغندا يوري موسيفيني تمالي أب انتبه أب زركب ستيت هاوس حلافي حيلتات كلطوف دقف محمد حمدان داغالو تقبليو زبل صحف أكافيلو نسو وكيسو داغالو بزعبا هلو كونتات سودان مبرهي هيبو آلو أناون سودان النزوبانا أتي إنكو نباري فتحن زيتن سلاماوي بوليتيكاوي فتحن مخانو أسميرالو آلو كبل أب صحفو قاليسو أتي أزيو زقرم بأزرار منتو زفلت ودي موسيفيني جنرال موهازي كينور جاما
ኣብ ተመሳሳሊ መዓልቲ ኣብ ዝለጠፎ ጽሑፍ ምስ ሰራዊት ደጋሉ ክዋጋእ እየ ዝብል ጽሑፍ ምልጣፉ ኣዘራራቢ ዛዕባ ኮይኑ ኣሎ። እቲ ጀነራል ነቲ ሓድሽ ስጋኣት ሓይልታት ቅልጡፍ ምላሽ ሱዳን ንምብርዓም ድልዋት ኢና ብምባል እቶም ሓይልታት ቅልጡፍ ምላሽ ዋግኦም ክረኽቡ ምዃኖም ክረኽቡ እዮም ክብል ፈኪሩ ኣሎ። ልፍዓተይ ተስፋ ዝተባሃለ ኣክቲቪስት ናይ ትግራይ ንነዊሕ እዋን ኣብ ትሕቲ ቀይዲ ዘሎ ብርሃነ ገብረ ጊዮርጊስ ወይ ድማ ልፍዓተይ ተስፋ ኣብ እንዳ ባጉና ብዕጡቓት ተዓጂቡ እንትኸይድ ተራእዩ ኣሎ። ብርክት ዝበሉ ወገናት ነቲ ነጣፊ ናብ ቤት ፍርዲ ክቐርብ እኳ እንተማሕፀኑ ክቐርብ ግን ኣይከኣለን ይኹን እምበር ከምቲ ኣብ ምስሊ እትሪእዎ ዘለኹም ንሱ እዩ ተባሂሉ ዝዝርጋሕ ዘሎ ኣብ ሶሻል ሚድያ ምስሊ እዩ። ቀፂልና ኣለና ዜናታትና ክቡራት ተኸታተልቲ። ካብ ማፍያታት ቀይሕ ባሕሪ ዶላራት ምቕባል ዝለመደ መንግስቲ ኤርትራ ካብ ባንኪ ልምዓት አፍሪካ በጀት ተመዲብሉ። ባንኪ ልምዓት አፍሪካ ኣብ 3 ከተማታት ኤርትራ ቀረብ ኤሌክትሪክ ምስፍሕፋሕ ናይ 58 ሚልዮን ዶላር ወፍሪ ከካይድ ምዃኑ ኣፍሊጡ። እቲ ብ18 ለካቲት ዝጸደቐ ባጀት ኣብ ጋሽ ባርካ ዝርከባ 3 ከተማታት ተሰነይ ከርከበትን ባረንቱን ጽሩይ ዘየቋርጽን ኤሌክትሪክ ንምቕራብ ዝዓለመ ከም ዝኾነ ባንኪ ልምዓት አፍሪካ ኣፍሊጡ ኣሎ። ካብቲ ሰልዲ እቲ 37.3 ሚልዮን ዶላር ብቐጥታ ካብ ባንኪ ልምዓት አፍሪካ ዝወሃብ ኮይኑ እቲ ዝተረፈ 20 ሚልዮን ከዓ ካብ ካልእ ባንክታት ብሓገዝ ዝብርከት እዩ ክኸውን። ባንኪ ልምዓት አፍሪካ ኣብ መወዳእታ ዓመት 2025 ኣብ መላእ ኤርትራ መሰረተ ልምዓት ንምሕያል ቁጠባዊ ዕድላት ምስፍሕፋሕ ርጉእ ኩነታት ንምፍጣር ዘኽእል ግዝያዊ ስትራቴጂያዊ ለውጢ ከም ዝሓንፀፀ ምግላፁ ዝዝከር እዩ። ሰሜን ኮርያ ሓድሽ ስርሒት ናይቲ ሓያል 600 ሚሜ KN 25 ብዙሕ መተኮሲ ሮኬት ስርዓት ኣፋሊጣ። ከም ጸብጻብ 50 ካብዞም መተኮስቲ ኣብ ፒዮንግያንግ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ተራእዮም። መራሒ ኪም ጆንግ ኡን እቲ መሳርሒ ኩናት ልክዕነት ባላስቲክ ሚሳኤላት ምስቲ ቅልጡፍ ናይ ምትኳስ ዓቕሚ ሮኬት መተኮስቲ ከም ዝወሃሃድ ተዛሪቡ። እቲ ስርዓት ንስትራቴጂካዊ ልኡኻት ከም ክውዕል ከም ዝኽእል እውን ገሊጹ ኣሎ። እዚ ማለት ድማ ኒውክልያራዊ ርእሰ መትሓዚ ወይ ድማ ዋርሄድስ ክጽውር ይኽእል እዩ ማለት እዩ። ክኢላታት ከም ዝብልዎ እቲ ብዛዕባ AI ቴክኖሎጂ ወይ ድማ ሰብ ሰራሕ ብልሒ ዝተባሃለ ካብ ናይ ሓቂ ሰብ ሰራሕ ብልሒ ንላዕሊ ንቡር ናይ ኮምፒተር መምርሒ ወይ ዝማዕበለ ኣሰራርሓን ምምልካት ክኸውን ይኽእል እዩ። እቲ ስርዓት ኣብ ወርሒ ጥሪ ተፈቲኑ 4 ሮኬታት ድማ ኣሳት 358 ኪሎ ሜትር ርሕቐት ንዘለዎ ዒላማ ወቂዐን። ነፍሲ ወከፍ ሮኬት ኣዝያ ዓባይ እያ። ኣስታት 8 ሜትር ንውሓት ክትከውን እንከላ ዳርጋ 3 ቶን ድማ ትመዘን። እቲ ዝተመሓየሸ KN 25 ወተሃደራዊ ሓይሊ ሰሜን ኮርያ ንምድልዳል ኣብ ልዕሊ ጸላእታ ከም መከላኸሊ ንምግልጋል ዝተዓለመ እዩ።